Bonjour tout le monde, cher économiste. La vidéo c'est par rapport à la matière de la gestion financière. Qui m'a plusieurs étudiants trouvent difficulté quant au calcul du TIR, taux interne de rentabilité. Taux interne de rentabilité qui est le taux pour lequel la vanne est nulle. Et autrement dit, le taux pour lequel la somme des cash flows égale à la dépense d'investissement. Donc bien évidemment, c'est un seuil de rentabilité. Donc le taux pour le calculer, qui est la seule méthode اللي كنعرفو هي l'interpolation linéaire اللي كنديروها بالكالكول الجبريك. كنديرو ان طو وكنشوفو شحال يخرج لينا وكنديرو ان اوتر طو، واحد اللي يعطينا بوزيتيف وواحد يعطينا نيجاتيف، وكنديرو l'interpolation linéaire pour trouver داك لو طو. Mais le problème c'est que l'interpolation linéaire a deux limites. La première limite c'est que الوقت ديالها كيكون وقت طويل، alors في les examens كيكون عندنا وقت قصير. Donc ce qui n'est pas suffisant. Ou la deuxième limite c'est que voilà, c'est que le taux اللي كتعطينا ما كيكونش exhaustif à 100%. كيكون taux اللي approximatif et non exhaustif. Donc بغيت نبريزونطي لكم واحد la méthode de calcul à travers la calculette. كاين des étudiants اللي عارفينها وكاين peut-être اللي ما عارفينهاش. Donc هاد la méthode هادي غتمكن لينا ان نحسبوا التير ديريكتومون بالكالكول. Donc les deux limites de la première méthode اللي كنعرفوا الكلاسيك هادو ce sont deux avantages par rapport. Le premier avantage c'est que الكالكولاتريس نحسبوها في وقت قصير. Le deuxième avantage c'est que غيعطينا لو تير exact بمعنى بالفاصله ديالو voilà exact à 100%. Donc on va prendre un exemple simple. اللي غتكون فيه la dépense d'investissement هي 100 و engagé في l'année de début de projet، و غيكونوا عندنا دي كاش فلو العام الاول moins 30، ويكون عندنا العام الثاني 100، العام الثالث غادي يكون عندنا 120. Voilà, donc sachant que le projet est réalisable dans un délai de 3 ans, bien dans un horizon de 3 ans. Donc كنديروا fonction، كنكليكيو على mode setup وكنديروا 3 fonction كيعطينا هاد fx. كنديروا moins dépenses d'investissement moins 100، voilà، plus الكاش فلو د العام الاول نضرب في 1 بلس x هو داك لو طو اللي كنقلبوا عليه، هو الطو اللي غيعطينا الفان زيرو على بويسونس موان 1 في العام الاول. العام الثاني الكاش فلو ديال العام الثاني مضروب في 1 بلس x على بويسونس موان 2، والعام الثالث 120 فوا 1 بلس x على بويسونس موان 3. فوالا، وكنديروا ايغال. دونك ملي كنديروا ايغال كيعطيني كيقول لي لو طو اللي بغيتي يكون محاصر اونتر كوا كوا، باش يعطيني اون طابل اللي فيها لي فان بكل طوب شحال غنديروا الفان. ناخذ انا اتيتر ديكزامبل ما بين 0.1 ستادير 10% اي 0.2، كندير ايغال. انا كيعطيني ستيب ستادير تيقول لي بشحال بغيتي نبقى نطلع، واش نطلع ب 1% ولا ب 0.001% اتسيتيرا. دونك انا ناخذ لا 0.01 باش يعطيني 11%، 12%، 13% اتسيتيرا. دونك فوالا كوم فو فوايي افيشينا هاد لا طابل هادي. دونك كيفاش كنقراو هاد لا طابل سي كو افيك 0.1 ستادير افيك ان طو داكtualisation 10% غيعطينا اون فان ديال 45. افيك ان طو داكtualisation 11% لا فان تكون هي 41، 12%، 13، 14، 15. وانا غنبقى غادي تنلقى زيرو، حيت كما قلنا لو تير هو لو طوب بور لوكيل لا فان ايغال ا زيرو. دونك 28، 25، 22، 19، 16، 13. دونك 20% عطاني 13. دونك انا مازال ما لقيتش زيرو. شنو غادي ندير؟ كما كنعرفوا لو طو داكtualisation مع لا فان سون كونتراديكتوار، الى سون بيناتهم اون ريلاسيون ديكرواسونت، الا طلعنا واحد كينزل الاخر. دونك غنجي نورك على اسي، غتعطيني الفورمول، غنعاود ندير ايغال اونكور، نكبر الطو نديرو دابا في الاول درت ما بين 10 و 20%، دابا ندير ما بين 0.2 اي 0.3 اتيتر ديكزامبل. فوالا، ونديرو عاوتاني يطلع ب 0.01. دونك اون اتوندون لا طابل هنا بيان ايفيدامون غيبداو لافان غتمغاداو كتصغار. فوالا، دونك هنا ب 20% كنا 13، ب 21 11، 22 8، 23 24 25 26. فوالا، دونك كوم فو فوايي le 25% لا فان غتكون هي 1.44 درهم،
ou 0,26 c'est-à-dire 26%, la vanne تكون هي moins 0,83. Donc le tir est compris entre 25 et 26%. Parce que 25 عطاتني un taux positif ou 26 عطاتني un taux négatif. Donc هنا soit درت 25% c'est correct. Il a درت 26% c'est correct. Il a بغيت ندير 25 فيرغول نقدر عاوتاني ناخذ لو طو ما بين 0.25 0.26 ونطلع ب 0.001 ونبقى غادي كوم سا تنلقى le taux exact. J'espère que la vidéo est claire. J'espère que la méthode soit vraiment simple. Voilà, très bon courage à tout le monde.